علیکم گلیں چاروکاں، مرچی من شمارا یک کسہ ای گوشگاں۔ کسہ چو اے وڑا انت۔ شیر یک نیمے رہگا ات شکارا، گڑا اے ملا روبورا دی۔ شی بیا ملا، من شکارا رہگاں، کائے چنڈکی جگر مگرے ورے گوں۔ ملا روبو گو شر ایں، گڑا بادشاہ صاحب بریاں۔ اے گو شر ایں۔ اے دوئیں شتاں، ہمدا دیستش یک آسکی۔ وتی پادائی لگاشان کو گوشی، ملا، اگاں منی چم سہر بوتاں، منا حال بدے۔ اے لگا، لگا چمی سہر ترتن گوشی، شابا بادشاہ صاحب، چم سہر را نیرے شکارا۔ گڑا چو شیرا گے کشت وارت، ملا روبزیں ٹیر جگر وارت سیر کو۔ ایزگی روچا ملا روبو سوچے منو شیرے وڑا کنی۔ گڑا مشکاری دی، شی بیا تو شکاری کرت نہ کنے۔ مشکاری گوشی،